بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز بلند پڑھو چا۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاکاں دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی سال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہون۔ دعاواں دی قبولیت دا سب توں وݙا ذریعہ ہے صلوات بآواز بلند۔ اللہ۔ علی مشکل کشا۔ زندہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ اللہم صل علی محمد و آل۔ فقیر حامی امیر مل ڳئے۔ جیو۔ فقیر حامی امیر مل ڳئے، بے ضمیر حامی ضمیر مل ڳئے۔ بے ضمیر حامی ضمیر مل ڳئے۔ کݙݨ میں زواری کیتی ہے کربلا دی۔ سبحان اللہ۔ میں زواری کیتی ہے کربلا دی، اے خدا وی ملیا شبیر مل ڳئے۔ بآواز بلند تر صلوات۔ خاندان ابراہیم علیہ السلام اچ، خاندان محمد مصطفیٰ اچ ترے ایسے عہدے ہن جیڑھے اللہ نے مسلسل 4500 سال ہک گھر اچ رکھے۔ بھائی جان، 4500 سال دا کوئی تھوڑا عرصہ نہیں۔ میں تہاکوں مزید سمجھاواں چا کہ محمد مصطفیٰ تے حضرت ابراہیم علیہ السلام دے درمیان جیڑھا ٹائم گزرے، او 4500 سال ہے۔ ایں 4500 سال اچ اللہ نے ترائے اعزاز ہیں خاندان کوں ݙتن۔ او ترائے اعزاز کیڑھے ہن؟ سب توں سوہݨا جوان ہیں گھر دا ہا، سخی وی ہیں گھر دا ہا، بہادر ہیں گھر دا ہا۔ حیدری۔ سائیں میری ڳالھ، بسم اللہ۔ لمبی چوڑی فضائل دی مجلس نہیں، لیکن تہاݙی محبت نظر دی پئی ہے بھائی جان، تے میں گزارشات چند ہک پیش چا کریندا کہ اعزاز حسن، اعزاز شجاعت، اعزاز سخاوت۔ اینکوں سرائیکی اچ کھڑا پڑھداں، سب توں سوہݨا جوان ہیں گھرانے دا ہا، سخی وی ہیں گھر دا ہا، بہادر وی۔ جیڑھے ویلے تطہیر دے شجرے توں تھوڑا جیہا شجرہ اتے ہا، تطہیر توں تھوڑا جیہا شجرہ اتے ہا، تطہیر سمجھ، انما یرید اللہ دی آیت توں پہلے اے شجرہ ہا، اے ترائے اعزاز کتھ ہن؟ سب توں سوہݨا جوان عباس ابن عبد المطلب ہا، سخی جعفر طیار ہا، بہادر امیر حمزہ ہا۔ ایسا ہی، اے صرف میں تہاکوں گزارش پیا کریندا، اے تاں ہیں دور اچ نا، ایویں 4500 سال اتے ونڄو پئے، ونڄو پئے، تاں ہکے گھر اچ۔ سخی وی ہیں گھر دا ہوندا، سخی وی، بہادر وی تے سوہݨا وی۔ میں ہک حسن دی مثال ݙیواں چا کہ میں حسن کیڑھا کھڑا بیان کریندا، او حسن جیڑھا یوسف توں ٹردا ٹردا علی اکبر نال جڑ ویندے۔ 4500 سال اچ جیڑھا یوسف توں ٹردا ٹردا علی اکبر نال جڑ ویندے، یعنی سب توں سوہݨا جوان ہیں گھر دا، سخی وی ہیں گھر دا تے بہادر وی ہیں گھر دا۔ چلو میں بالکل مثال نال چا ݙساں، کوئی بندہ مکے آوے ہا نا مکے، تے آکھیا یار میں غریب ہاں، میکوں کوئی ایجھا در ݙسو جتھاں میݙے قرضے لہہ ونڄن، میں پناں، میکوں خیرات ملے۔ اونکوں آکھے نے توں ہاشمی محلے ونڄ۔ ٻئے بندے آکھے یار میکوں اللہ لکھ ݙتے، میݙا دل آہدے جیویں میں کعبہ ݙٹھے تے کعبے جیسی عمارت کوئی نہیں، کوئی بندہ ݙیکھاں جیڑھا انسان اچ ایویں سوہݨا ہووے جیویں عمارت اچ کعبہ ہے۔ میں سوہݨے بندے جا، اوں آکھیا توں ہی پچھوں ونڄ پیا، اوہی ہاشمی محلے اچ ہے۔ ٻئے بندے آکھیا یار دشمنی ویڑھ ڳئی ہے میݙی، تے میں جنگ دے اصول نہیں ڄاݨدا، کوئی ایجھا بہادر ݙسو جیڑھا میکوں جنگجو بݨا ݙیوے، بہادر کون ہے؟ اوں آکھے بہادر ݙیکھݨا ہے تاں توں ہی ہاشمی محلے ونڄ۔ جئیں آکھے میں بہادر کوں ملݨا ہے، اونکوں ہاشمی محلے بھیڄݨے۔ جینکوں آکھے نے سخی کوں، اوں آکھے توں ہی اݙاہیں ونڄ۔ بہادر توں وی اݙاہیں ونڄ، سوہݨا وی توں وی اݙاہیں۔ جیڑھے ویلے ہاشمی محلے پُنن نا، فیصلہ اتھائیں تھئے۔ او آکھے میں سوہݨے جوان کوں ملݨا ہے۔ آکھے توں عباس ابن عبد المطلب دی کنڈی کھڑکا۔ او آکھے میں بہادر کوں ملݨا ہے۔ اچھا، اے ایݙے ویندا پئے، توں امیر حمزہ دے دروازے تے ونڄ۔ ٻئے بندے آکھے میں منگݨ آیاں۔ او آکھے توں جعفر طیار کنے ونڄ۔ یعنی گھر ہکو ہے، قوم ہکو ہے، قبیلہ ہکو ہے، اعزاز ترائے ہن تے ہن تقسیم۔ ہکے گھر اچ ہن، لیکن حسن ٻئے پاسے، سخاوت ٻئے پاسے، بہادری۔ اے 4500 سال۔ آؤ، اڄ سادات دے آستانے دی چھت تلوں کھڑ تے شرافت عباس راکٹ ہک جملہ آکھے، 4500 سال اچ تریہے اعزاز ہکے گھر اچ تاں ہن، پر ہن نکھڑے نکھڑے۔ سوہݨا ٻیا ہا، سخی ٻیا ہا، بہادر ٻیا ہا۔ 4500 سال دے بعد رجب دی جݙاں 13 آئی ہے، اللہ اپݨا قانون بدلیے، اپݨے گھر کوں نواں در لا تے جݙاں علی ابن ابی طالب کوں بھیڄے، پچھے سوہݨے رب آکھے، ہݨ سخی ہی کوں بݨاؤ، سخاوت ہی کوں، بہادری ہی کوں، حسن ہکے کوں عطا کر ݙیو۔ واہ واہ۔ پنڈال ٻولیسے، پورا پنڈال، حیدری۔ واہ واہ، سلامت رہو۔ جیڑھے اعزاز، سلامت رہو۔ جیڑھے اعزاز نکھڑے، بھائی جان، ایں 4500 سال اچ، ایں 4500 سال اچ لالا، 4500 سال اچ پتہ ہیوے کون کون گزرین؟ 4500 سال اچ کون کون گزرین؟ عبد المطلب، ہاشم، عبد المناف، قصی، کلاب، مرہ، کعب، لوی، غالب، فہر، مالک، نضر، کنانہ، خزیمہ، مدرکہ، الیاس، مضر، نزار، معد، عدنان، حم، یسع، سلمان، انبت، حمل، قیدار، اسماعیل، ابراہیم۔ اے او شجرہ ہے۔ تے 4500 سال اے تریہے اعزاز نکھڑے ودے ہن۔ رجب دی 13 کوں اللہ سئیں آہدے، حسن ہی کوں چا ݙیو، سخاوت ہی کوں چا ݙیو، بہادری ہی کوں چا ݙیو۔ ٻول تاں اونویں پئے وے، لیکن میݙا ہݨ حق بݨدے، خرائط تاں میکوں مل ڳئی ہے، تھوڑا میں ثبوت ہی ݙیواں چا کہ بھئی شرافت عباس صرف ایویں داد گھن کائنی گھدی، بلکہ حقیقت دی چھتری تلوں میں جملہ کھڑا آہداں۔ علی توں پہلے سخی ٻیا ہا، بہادر ٻیا ہا، سوہݨا ٻیا ہا۔ جݙاں علی آ ڳئے، سخی ایہو ہے، سوہݨا ایہو ہے، بہادر ایہو ہے۔ سخی کیویں ہے؟ سخی ایویں ہے، منگݨ والے ہک ٹائم دی روٹی منگی ہے، ایں اٹھیں دی قطار ݙے ݙتی ہے۔ بہادر اتنے جو وار ہک کیتس، کائنات دی عبادت دے برابر اتریے۔ جے جاڳ تے سݨو، سوہݨا اتنے جو 13 رجب کوں نبی کھڑا آہدا، ݙاڈھ کہیں نال نے، کہیں نال نہیں پیا رلدا، چہرہ وجہ اللہ لڳدا ہے۔ پورا پنڈال ٻولیسے، حیدری۔ ہے نا، تہاݙے چہرے دی رونق توں محظوظ کھڑا تھیندا بھائی جان۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ سلامت رہو۔ بسم اللہ۔ علی، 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 علی۔ نگر نگر، گلی گلی۔ علی، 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 علی۔ نعرہ حیدری۔ یا سلامت رہو، وسدے رہو۔ اے تریہے اعزاز، تریہے اعزاز۔ میں چھوٹے ٻالیں واسطے ہک لفظ آکھاں چا۔ میں جݙاں مولا عباس دا ناں چاتے نا، ٻالیں دی دید علم ݙے لڳی ہے۔ حالانکہ اے جیڑھا عباس ہے نا، اے ٻیا عباس ہے۔ اے ٻیا عباس ہے۔ اے عباس ابن عبد المطلب ہے۔ جیڑھا جتھ میں وداں، اگر غازی عباس دی ڳالھ ہووے تے اے تطہیر دے شجرہ، اے شجرہ تطہیر دے بعد دی ڳالھ ہے، اے پہلے دی ڳالھ ہے۔ تساں آکھسو شرافت کیا غیر ڳالھ کیتی، او عباس، او عباس۔ چلو میں ایندی تھوڑی جی وضاحت کراں چا۔ اوں عباس ابن عبد المطلب دے حسن دا پتہ ہی ہوں ݙینہہ لڳے، جݙاں 4 شعبان کوں علی دے ویڑھے اچ ایں عباس دے نور دا ظہور تھئے نا، تے ایویں ہک چٹے کپڑے اچ لپیٹ تے ٻانہی غازی مولا کوں چائی آئی ہے۔ مصلیٰ عبادت حیدر کرار ٻیٹھے ہن، تے جیویں مصلیٰ تے میݙا پیر علی ٻیٹھا، ٻانہی مصلے دے اتے غازی عباس، اے ایویں مرشد علی دے ہتھیں تے رکھے۔ علی لجپال نے پتر کوں چاتے، محبت دا تقاضا ہا۔ اینکوں سرائیکی ادب وچ میں ڈھلیندا پیاں کہ لجپال علی نے اپݨے پتر کوں ہتھیں دے پینگھے تے جھوٹا ݙتے۔ ہائے، جینکوں سرائیکی سمجھ آوے، میݙے پیر، سلامت رہو، میݙے پیر علی نے، بسم اللہ سئیں، میݙے پیر علی نے میݙے مرشد غازی عباس کوں ہتھیں دے پینگھے دے اتے جݙاں جھوٹا ݙتے نا، اے منظر کریم رب کوں پسند ہے۔ کریم رب نے فرمائے، اے عرش دے دروازے دے اتے میݙے مامور فرشتے، اڄ عرش دے سارے دروازے کھولو۔ جݙاں عرش دے دروازے کھل ڳئے نا، کریم رب نے کرسی الوہیت توں ہک ندا بلند کیتی ہے، اعملوا یا ملائکتی و یا سکان السماوات، میݙی عرشی مخلوق، زاویہ عبادت چھوڑو، تسبیح تقدیس موقوف کرو تے دھرتی ݙے ݙیکھو؟ انہیں آکھیا سئیں دھرتی تاں لمبی ہے، کیݙے ݙیکھو؟ آواز امدی ہے دھرتی تاں وسیع ترین ہے، تساں عرب ݙے ݙیکھو۔ انہیں آکھیا سئیں عرب ہی ڈھیر ہے۔ آواز امدی ہے مدینہ ݙیکھو۔ آکھے نے سئیں مدینہ ہی ڈھیر ہے۔ آواز امدی ہے ہاشمی محلہ ݙیکھو۔ انہیں آکھیا ہاشمی محلے دیاں ڳلیاں ڈھیر ہن۔ آواز امدی ہے ڳلیاں ڈھیر ہن تاں عبد مناف دی ڳلی ݙیکھو۔ سئیں عبد مناف دی ڳلی اچ ڈھیر سارے گھر ہن۔ آواز امدی ہے عمران دا ویڑھا ݙیکھو۔ سئیں عمران دے ویڑھے اچ چار پورشن ہن۔ آواز آندی ہے علی دا پورشن ݙیکھو۔ ملائکہ پچھدن کیا منظر پسند آ ڳئی؟ کریم رب فرمائے عرش دے دروازے کنوں جھانک تے ݙیکھو، میکوں منظر پسند آ ڳئے کہ علی اپݨی جوانی اچ اپݨا بچپن آپ کھیݙیندا ویندے۔ حیدری سلام، مولا تہاکوں سلام۔ علی اپݨی، بسم اللہ، اپݨی جوانی اچ اپݨا بچپن آپ کھیݙیندا ٻیٹھے۔ اچھا، ہݨ ٻانھی آہدی ہے، یا علی مبارک ہووی، خیر مبارک، مبارک ہووی، خیر مبارک۔ میں ݙیہداں جو لفظ میݙے محفوظ ہی ہن۔ ہک ٻانھی آکھے، یا علی، ول ول دیاں مبارکاں ہوونی۔ اللہ پوتری ݙتی تے ٻال سوہݨا ہی وݙا ہے۔ اللہ پوتری ݙتی تے ٻال سوہݨا ہی وݙا ہے۔ غازی کوں ہاں نال لا تے میݙے پیر امیر آکھے، ٻال اگر سوہݨا ہے نا، ایندا ناں ہی سوہݨے دے ناں تے عباس رکھیساں۔ جیڑھا مجلس سݨدا ٻیٹھا ہا بھائی جان۔ ہݨ سمجھ آ ڳئی ہے کہ او عباس اتنی وݙا سوہݨا ہا جیندے حسن توں متاثر تھی تے میݙے پیر علی نے اپݨے پتر دا ناں عباس رکھے۔ ترائے اعزاز میں ݙسیندا کھڑاں کہ خاندان ہک ہوئے، حسن اتھائیں، بہادری وی اتھائیں۔ بہادری دی ہک حدیث سݨاواں۔ حضور جݙاں معراج توں ولین نا، بندے آکھے سئیں عرش دا چکر لا آیو، کوئی ایسی شے ݙیکھ آیو جیڑھی تہاکوں نہ بھلے۔ حضور فرمائے میکوں عرش دا پاوا نہ بھلسے۔ اے میز نے تے چار پاوے نا عرش دا۔ انہیں آکھے سئیں عرش دے پاوے دے اتے کوئی رنگ سوہݨا ہا؟ میݙے آقا فرمائے صبغت الٰہی دے رنگ ہی سوہݨے چڑھے ہوئے ہن، پر اصل مسئلہ ٻیا ہے۔ کیڑھا؟ میݙے آقا فرمائے، حضور فرمائے، جݙاں میں عرش الٰہی دے نیڑے ڳیا نا تے میں ݙٹھے مکتوب علیٰ قائمۃ العرش، میں ݙٹھے عرش دے پاوے دے اتے لکھیا کھڑا ہا، حمزۃ اسد اللہ۔ محمد پتہ ہیوی امیر حمزہ چاچا تیݙا ہے پر شیر میݙا ہے۔ بھائی جان سلامت رہو، وسدے رہو۔ حضرت امیر، قصیدہ کتھ لکھیا کھڑے؟ کیا بات ہے، قصیدہ کتھ لکھیا کھڑے؟ عرش تے، کہ امیر حمزہ میݙا شیر ہے، امیر حمزہ میݙا شیر۔ میں کہ ہیں گھر چاچا تیݙا ہے تے شیر میݙا ہے۔ اچھا، اڳلا لفظ جیڑھا میں تہاکوں آہدا پیاں کہ بھئی ہکے خاندان اچ ہن، ولا ایندے بعد بہادری۔ ولا کتھ ہے مولا علی کنے؟ 4500 سال جیڑھے میں ݙسیندا کھڑاں، حیران کیوں تھی ڳئے وے؟ حسن اتھائیں ہے، بہادری وی اتھائیں آئی ہے، سخاوت وی۔ میݙی ڳالھ تے یقین نہ آوے نا، میں آہداں کہ عرش دے اتے لکھیا تاں کھڑے، اے تاں حدیث میں سݨائی کھڑاں۔ میلسی شہر اچ یا کروڑ اچ ونڄ تے ایویں شیعہ، سنی، وہابی سارے کٹھے تھی کھڑے تے ہنیں کنوں پچھو سئیں، شیر خدا کون ہے؟ ہر کوئی مولا علی دا ناں چیسے، چونکہ جیڑھے ویلے صفت تلویں نسل دے منتقل تھیندی ہئی، اتلی نسل بھل ویندی ہئی۔ جیڑھے ویلے صفت تلویں نسل اچ آندی ہئی، پر اتلی نسل بھل ویندی ہئی۔ میں چلو ہک ٻیا تہاکوں ہک چھوٹی جہی داستان سݨاواں چا کہ ݙو بندے مکے اچ تحقیق کیتی ہے، مکے اچ، بھئی اتھاں وݙے خاندان کون ہن؟ آکھے نے ݙو وݙے خاندان ہن، ہک بنو ہاشم، ہک بنو امیہ۔ اوویں خاندان ست رہندے ہن۔ آکھے ہک خاندان بنو ہاشم، ہک بنو، ہݨ انہیں کوں پتہ نہیں لڳدا جو ہاشمی زیادہ کریم ہن یا بنو امیہ۔ ہک سنگتی ݙوجھے کوں آکھے، او آکھے، انہیں کنوں پچھدوں تاں او ہاشمی دا ناں چیندن، انہیں کنوں پچھدوں بنو امیہ دا ناں چیندن۔ ہک میں کنے طریقہ ہے، پچھݨا ہی نہ پوسے تے پتہ لڳ ویسے جو سخی کریم کون ہن۔ او آکھے، کیویں؟ او آکھے، آپاں ݙوہیں فقیر بݨدوں، توں محلہ بنی ہاشم اچ پن، میں بنو امیہ کنوں پنداں، بھلا کعبے دے صحن اچ ڳݨسوں، انہیں زیادہ خیرات ݙتی ہے یا انہیں زیادہ ݙتی ہے؟ حیدری۔ ہک وضاحت رہ ڳئی ہے بھائی جان، ہک وضاحت رہ ڳئی، اوندی خاطر اے جملہ پڑھدا پیاں۔ اوں اے جیڑھا جملہ تہاکوں سݨویندا پیاں، اے پوری مجلس ہے۔ لیکن ایکوں ہک جملے اچ میں صرف آہدا پیاں کہ ڳالھ مکمل تھی ونڄے کہ میں حسن ݙسیے، میں بہادری ݙسیے، میں سخاوت، میں ہݨ جیڑھا ݙسیندا پیاں، او سخاوت ہے۔ ہݨ ذرا میݙی ڳالھ کوں سمجھاہے۔ ہک اوݙوں پن تے ولیے، اے ٹائم پیا بچیندا، ہک اوݙوں پن تے ولیے۔ ہݨ تشریح میں کریساں، سمجھ تیکوں آ ویسے۔ ہک جیب فل کیتی ودا ہا، ٻیا ڳنڈھڑی چائی ودا۔ تساں سمجھ ڳئے وے۔ بسم اللہ۔ اے چونکہ میں جیویں پڑھے تساں داد اتنی وݙی ݙے ݙتی ہے، ہک جیب فل کیتی ودے، ٻیا ڳنڈھڑی چائی ودے۔ ہݨ کعبے دی چھاں تلوں، سجھ ڈھلیا کھڑا ہا، تے کعبے دی دیوار دی چھاں تلوں ٻیٹھن، تے ایویں جیب وچوں اتنے پیسے کڈھین۔ یار، بنو امیہ بڑے سخی ہن۔ اے ایویں گنتی اچ دقت پیش تھیندی ہے نا، او چونیاں اٹھنیاں انج ٻیٹھا کریندا ہا، 4 آنے 8 آنے انج ٻیٹھا کریندا ہا۔ تے ایݙے جو دید پیس، او آکھے، اوئے توں داݨے پنائیں؟ او آکھے، کائنا۔ او آکھے، ڳنڈھڑی ہے، روٹی ہے؟ او آکھے، کائنا۔ او آکھے، ڳنڈھڑی اچ ہے کیا؟ او آکھے، پیسے۔ او آکھے، پیسے نہ پیسے۔ او آکھے، رب کعبہ دی قسم، پیسے۔ او آکھے، اوئے اتنے پیسے پورے محلے چ نہیں ہو سڳدا۔ او آکھے، ایجھا محلہ کائنات چ نہیں ہو سڳدا۔ بسم اللہ۔ حیدری۔ سلامت رہو، بس ایجھا محلہ، بسم اللہ۔ کیا، تہاݙی کیا بات ہے، سلامت رہو۔ ایسا میں نہ کراں، ایسا محلہ پوری کائنات چ نہیں ہو سڳدا۔ او آکھے، گنتی کروں؟ او آکھے، پہلے میکوں ݙیکھݨ ݙے۔ پیسے ہن۔ او آکھے، گنتی تاں ول ڳݨوں جو 19 20 دا فرق ہووے تاں۔ بس او آکھے، مصطفیٰ دے خاندان جیسا کیا ٻیا خاندان دنیا چ نہیں۔ او آکھے، مسئلہ حل ہے۔ او آکھے، ہݨ ایہے پیسے کݙے کروں؟ غریب تاں کائنا سے، فقیر تاں کائنا سے، صرف ازمیندے پئے ہاسے۔ او آکھے، تاں کیا کروں؟ او آکھے، جیویں پن آیوں واپس کروں۔ ڳالھ سمجھ ڳیو؟ بھئی جئیں روپے ݙتے اونکوں روپے ݙیوں، جئیں 2 روپے ݙتے 2 روپے ݙیوں۔ آکھے، ٹھیک ہے، پہلے ایں محلے ڄل، توں ڳنڈھڑی پنی ودی، ݙینہہ لہہ ویسے۔ ایں محلے ڄل۔ خاندان بنو امیہ کوں جیڑھا پن تے آئے، اوں کنوں بنو ہاشم دے فقیر پچھے۔ او آکھے، کریم بنو ہاشم، کریم بنو امیہ کون ہے؟ او آکھے، سامݨے والا گھر۔ کتنی خیرات ݙتی اس؟ او آکھے، 7 دینار۔ اوں ویلے دے 7 دینار ہی وݙی شے ہئی۔ او آکھے، پہلے ہیکوں واپس کر۔ او جو کنڈی کھڑکائی ہے نے کریم بنو امیہ دی، ول ول کھڑا آہداں جو ولا انہیں ݙوجھے محلے چ ہی ونڄݨا ہے۔ ایں وجہ توں میں ڳالھ تہاݙے ذہن وچ پختہ کھڑا کرینداں۔ کنڈی جو کھڑکائی ہے نے تے بنو امیہ دا کریم سخی نکتے۔ او آکھے، وے ولا ول آئیں؟ کیا آکھیس؟ ولا ول آئیں؟ اچھا، ہݨ ولا توں آئیں، ولا اونکوں چا آئیں۔ او ݙوجھا بندہ کھڑا ہا، اونکوں چا آئیں۔ اچھا، ولا ہݨ اینکوں خیرات ݙیواں تے ولا اے ٻئے کوں بھیڄے، ولا او ٻیا ٻئے کوں بھیڄے۔ او کوئی کم ہی کرݨ ݙیسو؟ او آکھے، وے ڳالھ تاں سݨو۔ آکھے، کیا ڳالھ سݨاں یار، بس جیڑھا کجھ مل ڳئے کافی ہے۔ او آکھے، یار ڳالھ سݨ۔ او آکھے، چھوڑو یار۔ او آکھے، حضور 2 منٹ رک ونڄ، پیسے نہیں منگدے۔ اچھا، اچھا، پیسے نہیں منگدا، کیا ڳالھ ہے؟ او آکھے، یار، اساں مڑی فقیر کائنا سے، اساں صرف قبیلے ݙیہدے ودے ہاسے جو بھئی عرب دے مشہور قبیلے وچوں خیرات ملدی ہے یا کائنا۔ تساں چنڳے لوگ ہو، تئیں جیڑھے 7 دینار ݙتن نا، میں فقیر کائنا، میں اوہے ݙیوݨ آیاں۔ اچھا، اچھا، میݙا پوترا ݙیوݨ آئیں، اچھا ݙے۔ سمجھ ڳئے وے؟ ݙے۔ اے گھن کیتے روپے لے روپے، 8 آنے لے 8، چونی، محلہ مکے تے بوجھا خالی۔ اے ڳنڈھڑی چائی کھڑے۔ ہݨ جیڑھے ویلے خاندان بنو ہاشم دے مین گیٹ اچ آئن نا، ہݨ ایں پچھے، او آکھے، جیویں میں توں پچھا ہوی، ہݨ کریم بنو ہاشم توں ݙس۔ او آکھے، او جیڑھا ناواں وݙا گیٹ ہی نا، اے کریم بنو ہاشم ہے۔ او آکھے، ایندا ناں کیا ہے؟ ایندی خیرات کیا ہے؟ جگر تے ہتھ رکھ تے ول میں دا شکریہ ادا کر، اللہ رہبر کیسے ݙتن۔ او آکھے، نام جعفر طیار ہے، خیرات 900 دینار ہے۔ کیا بات ہے بھائی جان، کیا بات ہے۔ مل کے حیدری۔ واہ واہ، سلامت رہو حضرت۔ نہ، میں نوکر ہاں سائیں۔ بسم اللہ۔ خیرات۔ بسم اللہ۔ میں نوکر ہاں۔ خیرات 900 دینار ہے، نام جعفر طیار ہے۔ اوں آکھے، اوئے 900 دینار۔ پی آئی سچے تے میں گنتی کیتے 900 دینار ہکے بندے ݙتے۔ او آکھیا، ڄل، پہلے ہکوں واپس کرو۔ او آکھیا، ابا تھیا وا، جیویں پنی، واپس ہی آپ کر۔ او آکھیا، کیوں؟ میکوں پورا محلہ گھمائی۔ او آکھیا، میں مر کونا ڄلساں، جئیں 7 روپے لائی ݙتی، او سنڳیں تے چا گھدے۔ جیڑھا 900 دینار ݙتی کھڑے، اے چھڑیندے؟ او آکھیا، چپ کر تے آ پیا، جیویں خرید اچ فرق ہے، اونویں مزاج اچ وی ہوسے۔ جیویں خرید اچ فرق ہے، اونویں۔ اگر ہݨ تساں نہ ٻولو ہا تاں میں آکھاں تساں بجلی تے چلدے ٻیٹھے ہو۔ لیکن ٻول پئے وے تاں عشق حیدر کرار تے ٻیٹھے ہو۔ بجلی تے چلدے ٻیٹھے ہو تاں گرمی تھی ڳئی، چپ تھی ڳئے ہو۔ لیکن تساں گرمی دے باوجود ہی ٻول پئے ہو۔ اچھا، میں خدا دی قسم چاہ تے بات ہے، میں حلف نہ کھادا۔ اتھ اگر جون ہے، تاں اتھے دسمبر کائنی۔ مہینہ ہکو ہے، گرمی ہک ہے۔ لیکن میرا دل کر ڳیا میں کہوں جملہ اے اخیر میں جلدی جلدی پڄاواں چا۔ میں کہ پہلے کنڈی کھڑ ڳئی، یعنی کریم بنو امیہ دی۔ توں کیا کیا؟ او آکھے جو یار، جیویں خرید اچ فرق ہے، اونویں مزاج اچ فرق ہوسے۔ او آکھے ڄلدا ہاں میں، پرے تھی کھڑساں۔ او آکھے پرے تھی کھڑیں۔ ہݨ اے پرلی ڳلی اچ تھی کھڑے۔ تے جئیں پنڈ تے آیا ہا، جعفر طیار، اوں کنڈی کھڑکائی ہے۔ ہݨ اوں آندے کیا کیا اوں بلاول نہیں۔ آؤ، میکوں غازی دے علم دی قسم ہے، تاریخ اچ ملدے، ایں کنڈی کھڑکائی ہے، تطہیر دے ویڑھے وچ جعفر طیار ٹردا ہویا لہہ رہے، تے میرے مولا دی نگاہ پئی ہے جو اوہو جوان ہے۔ ایویں ݙیکھ کے آہدے، بھائی جان، پئے کتنے چاہیدے؟ اللہ، مولا صلی، او آکھے، ٻئے کتنے چاہیدے؟ او آکھے، حضور، پیسے کائنی چاہیدے۔ جعفر طیار لہونڈے ݙٹھے۔ ہاں بھائی، تیکوں چاہیدے؟ او جا ݙریا کھڑا ہا۔ او ٹر پئے جو بھائی، اے سختی نہیں کریندا۔ او آکھے، سائیں، کائنا، کائنا، میکوں کائنی چاہیدے۔ اچھا، پیسے نہیں چاہیدے؟ چاہیدے ہوون تاں ݙسو نا۔ کہ کائنا۔ سرکار جعفر طیار آکھے، میں ہی اللہ نال ہجھ دا جھیڑا لائی ٻیٹھا ہم۔ میں کہیا، اوئے میݙا کریم رب آ، جے تئیں مہمان نہ بھیڄیسیں، روٹی نہ کھاساں۔ روٹی کھاوݨی ہے؟ انہیں آکھیا، زوری کھواویں تاں زوری ودے رڄوں۔ میݙے آقا فرمائے، کپڑے تہاݙے میلے ہن، لباس گھن ݙیواں؟ او آکھے، لباسیں دے وی صندوق بھرے پن۔ میݙے آقا فرمائے، دور دے مسافر لڳدے وے، سواری ݙیواں؟ اور میݙے آقا نے سواری ݙیو تے تاں کائنات قربان کر ݙیواں، سخاوت ہے۔ میݙے آقا فرمائے، اگر تہاکوں کپڑے نہیں چاہیدے، مہمان نوازی نہیں چاہیدی، روٹی نہیں چاہیدی، تے سواری جو چاہیدی ہے، اے ݙسو، ہکے گھوڑے تے ݙوہیں لڳے ویسو یا انجو انج گھوڑے ݙیواں؟ ولا واپس بھیڄیسو یا ݙے ہی چھوڑاں، بخش ہی چھوڑاں؟ او جیڑھے، واہ واہ، جیڑھے گھوڑے ہن، او ݙے ہی چھوڑاں تے بخش ہی چھوڑاں۔ انہیں آکھیا، حضور، گھوڑے اساں کنے ہن پئے، لباس ہی، مکان ہی اساں کرائے دا گھدی کھڑوں۔ میݙے آقا فرمائے، ضروریات انسانی دے ایہے تقاضے ہن جیڑھے میں سارے پچھن، ہݨ تساں ݙسو۔ انہیں آکھیا، حضور، اساں تہاکوں ݙسوں نا، اصل اچ مسئلہ ہے جو اساں فقیر کائنا سے۔ سرکار جعفر طیار نے آکھیا، اچھا ٹھیک ہے بھائی، فقیر کائنا بھائی۔ انہیں آکھیا، سئیں، اساں بڑے مالدار ہوں۔ مولا فرمایا، اللہ تہاݙے رزق مارے، برکت عطا فرماوے۔ او آکھیا، سئیں، اساں بڑے سردار لوگ ہوں۔ میݙے آقا فرمایا، اللہ تہاݙے سرداراں قائم رکھے۔ او آکھیا، حضور، میکوں سنڄاتا ہیوے نا، او جیڑھا 900 دینار میں گھن ڳیا ہم؟ مولا فرمایا، ہا۔ او آکھیا، سئیں، ولا ہݨ پتہ ہیوے میں کیوں ول آیاں؟ میݙے مولا فرمایا، ݙس کیوں ول آئیں؟ او آکھیا، سئیں، میں فقیر کائنا ہم، لہذا پیسے تہاݙی امانت ہن، جتھ مناسب سمجھو آپ خرچ کرائے۔ اے فقیر ہوں تاں چئی ونڄو ہا، اے گھنو پیسے اپݨے۔ راوی آہدے، ایں ٻک پیسیں دا ودھائے، جعفر طیار قدم پچھی تے ودھائے۔ ایں ٻک اڳی تے ودھائے، ایں قدم پچھی تے ودھائے۔ او آکھے، حضور، اپݨی امانت گھدی ونڄ، اپݨی امانت گھدی ونڄ، میں فقیر کائنی۔ میݙے آقا در بند کر تے آکھے، توں فقیر نہ ہوسیں، پر ݙتی ہوئی شے ہاشمی گھندے کائنی رہندے۔ کیا بات ہے بھائی جان۔ حیدری۔ واہ واہ، سلامت رہو، وسدے رہو۔ بسم اللہ۔ ہے نوکراں، اور پتہ ہیوے، میں ایک لفظ آہدا، میں پڑھدا داخلہ کربلا واں، لیکن لفظ آ ڳئے دین اسلام وچ۔ اے پہلا شہید ہے جیندے بازو قلم تھئن۔ سمجھو، مولا عباس توں پہلے جیکوں لقب ملے۔ اور چلو بھائی جان، تساں حکم پئے ݙیندے وے، ایک لفظ آکھاں چا، خیبر دی فتح دے بعد نا سئیں، اے جنگ مؤتہ دے وچ ایندے بازو قلم تھئن۔ خیبر دی فتح دے بعد حضور ولے آمدے ہن، ایویں ٻیٹھے ہن تے جیویں نہیں سہی کڈھیندے مسافر، یا یکدم حضور ایویں اتے ݙیکھ تے آکھے، "وعلیک السلام یا اخی۔" ٻیٹھی جا تے۔ میݙے آقا فرمائے، بھائی جان، میݙا وی سلام ہووی۔ صحابہ آکھے، سائیں جبریل ہے؟ میݙے آقا فرمائے، کائنا۔ میکائیل ہے؟ کائنا۔ اسرافیل ہے؟ کون ہے؟ میݙے آقا فرمائے، جبریل نہیں، جعفر طیار ہے۔ سائیں، اے اتے کیوں ݙٹھے وے؟ میݙے آقا فرمائے، جݙاں دا جنگ موتہ وچ شہید تھئے نا تے بازو قلم تھئن، اللہ بازو دی جاہ تے پر لا ݙتن، 70,000 ملائکہ دے اتے سرداری کریندا ہے، اتوں گزرے، جعفر میں تے سلام کیتے، میں جعفر طیار تے سلام۔ 2 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ جݙاں کربلا دے ݙراکلے جنگل اچ مریم مزاج بھیݨ دا محمل روکیس۔ 2 محرم دی ڈھلدی دیگر ہئی۔ بھیݨ دے محمل دی ٹیک گھن تے عباس دے مونڈھے تے ہتھ رکھ کے بتول دے پتر نے کربلا دے جنگل ݙو اشارہ کر تے آکھے، غازی بھرا، انہاں ٹٻیاں نال میݙا روح رل ڳئے۔ اگر تیݙی صلاح ہووے تاں ایہو غیر آباد رقبہ تیݙے بھتریجے علی اکبر کوں مل گھنا ݙیواں۔ آؤ شاہ صاحب قبلہ لڳیو۔ ایہو غیر آباد رقبہ۔ مضمون بطور مضمون نہیں پڑھدا۔ واجب الاحترام میݙے مرشد سید سردار تشریف گھنن۔ مضمون اوویں کھنڈا تے نہیں پڑھدا۔ میں مختصراً داخلہ کربلا تہاکوں سݨیندا۔ غازی، انہیں ٹٻیں نال میݙا روح رل ڳئے۔ غازی اشعل نامی گھوڑے تے چڑھ، 3 میل گھوڑا بھڄا، خاندان بنو اسد دی وستی آسی۔ کربلا دے زمیندار ہوں وستی دے رہائشی ہن۔ انہاں کوں جلدی گھن آ، ݙینہہ لہݨ توں پہلے رقبہ مل گھنݨ چاہنداں، چونکہ ہاشمی غیرت گوارا نی کریندی کہ ہک رات بیگانے رقبے اچ بتول دی دھی راہوے۔ سلامت رہو۔ بسم اللہ۔ بھائی جان، تساں ڄاݨدے وے کہ مصائب ہک توجہ دا ناں ہے، مصائب ہک توجہ دا ناں ہے۔ اگر تہاݙی توجہ رل آئی، ورنہ مجلس میݙے اتے تاں نہیں پئی مکدی۔ مصائب دا سلسلہ تے اڄاں باقی موجود ہے۔ میں چند ہک جملے آکھاں۔ میݙے مرشد عباس نے اشعل نامی گھوڑا دوڑائے، خاندان بنو اسد دی وستی اچ پہنچے۔ اسدی لوگیں زندگی اچ پہلی مرتبہ اتنا سوہݨا جوان ݙٹھے۔ ہک ٻئے دیاں کنڈیاں کھڑکا تے آہدن، جلدی ٻاہر آؤ، دنیا دا ٻہوں وݙا سوہݨا سردار آیا ودے۔ جلدی ٻاہر آؤ، دنیا دا ٻہوں وݙا سردار آیا ودے۔ رش ایݙا ودھیے، رش ایݙا ودھیے، غازی دا گھوڑا ٹر ہی نہ سڳدا۔ بلکہ نکے نکے ٻال ماواں کوں آہدن، اماں، مہمان ساکوں تاں نظر نی آندا۔ مکانیں دے چھتاں تے ماواں چڑھ ویندیاں ہن۔ چن ورگا چہرہ غازی دا ݙکھا تے آہدن، اے ساݙا مہمان ہے۔ اسدی قبیلے دے افرادیں پچھے، حضور تلے لہہ، گھوڑے توں تھکا ہویا لڳدیں، کم و بیش 7 ݙینہہ ساݙا مہمان رہ۔ میݙے آقا فرمائے، میں اتنی جلدی اچ ہاں، میں گھوڑے توں لہہ ہی نہیں سڳدا۔ حضور اگر اتنی جلدی اچ ہیوے تاں ساݙے کول آوݨ دا مقصد کیا ہے؟ میݙے آقا فرمائے، پوری وستی دے لوکاں تک کم نہیں۔ نہر علقمہ دے لمے پاسوں 9 میل مربع اراضی رقبہ غیر آباد پئے۔ مالک ہیں وستی دے رہائشی ہن، میں انہاں کوں ملݨ آیاں۔ ݙو ترائے جوان دوڑین، کربلا دے پہلے زمینداریں دی کنڈی کھڑکا تے آہدن، جلدی آؤ، کوئی تہاݙا قریبی دوست ہے، ایݙا وݙا قریبی ہے، تہاݙی قوم ہی ڄاݨدے، وطن ہی ڄاݨدے، تہاݙے رقبے دا ہی پتہ ہے۔ آؤ ݙیکھو، اے سردار کون ہے؟ جݙاں کربلا دے زمیندار ٹرین ول ہک جوان پچھے، اوں آکھے، یار، اساں تاں سردار سمجھی ودے ہیں، کوئی تہاݙا بادشاہ ہی سواں ہے؟ انہیں آکھے، بادشاہ تاں سواں کوئی نہیں۔ اوں آکھے، ڄلو تسلی کر تے ݙیکھو، یا بادشاہ ہے یا سردار ہے۔ جݙاں بنی اسد دے قبیلے دے وݙے سردار پہنچے نا تے ترناں دا ناواقف ہا۔ وݙے سردار پچھے، سردار، میں تہاکوں سنڄاتا نہیں، تہاݙا میں تک کیا کم ہے؟ ہݨ او بندہ سمجھسے، جئیں اے سمجھا ہویا ہے کہ غازی ہر بندے کوں کھڑا آہدے کہ میں کون ہاں، میں کتھوں آیاں، میݙا کم کیا ہے، میݙے اغراض و مقاصد کیا ہن، لیکن اتھوں ہر بندہ آہدے سردار، سردار، سردار۔ سرداریں دے سردار وی الوائے تاں ڳالھ ہکا کیتی ہے، سردار، اساں پہچانیا نہیں، تہاݙا اساں تک کیا کم ہے؟ ام البنین دے چن فرمائے، میݙا تاں کوئی کم کائنی، تہاݙے رقبے اچ میݙا سردار خیمے لائی ٻیٹھے۔ بھائی جان، کیندی طرفوں پرسے دی ابتدا تھئی ہے؟ جیندے ذہن اچ مجلس کھڑی ہئی، دنیا غازی کوں سردار سݙیے، تے میݙے غازی مولا فرمائے، تہاݙے رقبے دے وچ میݙا سردار خیمے لائی ٻیٹھے، وت وݙے سردار۔ برادری والے پاسے منہ کر تے آکھے، یار 2 منٹ رک ونڄو، میکوں سردار دی ڳالھ سمجھ نہیں آئی۔ حضور، رقبہ تاں ساݙا پئے، خیمے کون لائی ٻیٹھے؟ تسلی پیا کریندے۔ میݙے آقا فرمائے، میݙا سردار۔ ہݨ اتنی قریب تھئے کہ اشعل نامی گھوڑے دا رخ ایندے سینے نال مس تھئے، ایندے وجود اچ کپکپی ہے، کمبدے ہتھ ٻدھ تے آہدے، حضور، اگر او سردار ہے تاں توں کون ہیں؟ میݙے آقا فرمائے، او سردار ہے، میں اوندے دروازے دا غلام ہاں۔ جݙاں غلام دا ناں انہیں آکھیا، کیا کم کریندیں؟ آواز آندی، اوندے دروازے تے اوندا علم چا تے پہرا ݙیندا ہاں۔ چلو رو پئے ہو تاں ہݨ لفظ پڑھداں۔ ایں اسدی سردار برادری کوں آکھے، ٻوہے کھلے چھوڑو، کربلا ݙیکھوں تاں سہی، جیندا نوکر اتنا سوہݨا ہے، ایندا سردار کتنا سوہݨا۔ واہ واہ، میں نوکر ہاں چاچا، سلامت رہو۔ جیندا نوکر اتنا سوہݨا ہے، ایندا سردار کتنا سوہݨا ہوسے۔ زمینداریں کوں گھن تے میݙا مولا کربلا پہنچے۔ زمینداریں کوں گھن تے میݙا مولا کربلا پہنچے اور تعارف کرائس، زمیندارو، اے میݙا سردار ہے۔ حضور، اے کربلا دے مالک ہن۔ بتول دا پتر کربلا دے زمینداریں دے نال آ کھڑے۔ اے تک میں مصائب چھوڑے، اتھوں ہݨ میں پڑھدا پیاں۔ میݙے آقا نے فرمائے، اے رقبہ تہاݙا ہے؟ انہاں آکھے، مسافرا، ساݙا ہے۔ سرکار فرمائے، وچیسو؟ انہیں آکھے، وکݨ دے ݙا دا نہیں، ویچوں ہا پر وکݨ دے ݙا دا نہیں۔ میݙے آقا فرمائے، میݙا روح رل ڳئے، قیمت منگو، میں رعایت نہ منگساں۔ انہیں آکھے، توں ٻہوں خاندان وݙے دا لڳدیں، بے شک اساں منگوں توں عطا کر ݙیسیں، لیکن ساݙا ذہن مطمئن نہیں کہ ایسے رقبے دے پیسے گھن تے نسلیں تے خرچوں جیڑھا ناقابل کاشت ہے۔ میݙے آقا فرمائے، میݙا روح رل ڳئے۔ انہیں آکھے، اگر روح رل ڳئی نا، آباد کر تاں حصہ نہ ݙیویں، باغ رہاویں، ساکوں حصہ نہ ݙیویں، پتریں کوں مکان بݨا ݙیویں، تیݙے پتریں کوں اٹھیسوں کائنا، لیکن اساں پیسے نہیں گھندے، ساݙا ضمیر مطمئن نہیں تھیندا۔ میݙے آقا ترائے مرتبہ فرمائے، تساں پیسے گھن گھنو، ترائے مرتبہ اصرار، انہیں ترائے مرتبہ جݙاں انکار کیتے، چوتھی مرتبہ بتول دے پتر ایسا جملہ آکھے، نہر علقمہ دیاں مچھلیاں تڑپ کے یا مر ڳن یا کنارہ چھوڑ ڳن۔ میݙے آقا زمینداریں دے مونڈھے تے ہتھ رکھ تے آکھے، ادھ گھنٹہ تھی ڳئے تساں اپݨی سݨائی اے، ہک مسافر مہمان دی سݨو، اگر تساں پیسے گھدے تاں میں تہاݙی زمین اچ رہساں، اگر تساں پیسے نہ گھدے، کل سویر والی نماز دے بعد میں اپݨیاں بھیݨیں کہیں ٻئے جنگل اچ گھن ویساں۔ جݙاں جنگل دا ناں انہیں دے عمامے مٹی تے ڈٹھن، آواز آندی ہے، مسافرا، ایں جنگل اچ توں بھیݨیں گھن آیا ہیں؟ مولا فرمائے، توں بھیݨیں آہدیں، میں تاں چئوں چئوں سالیں دیاں دھیاں ہی نال رلا آیاں۔ میں تاں او ٻچڑا ہی نال چائی وداں، جݙاں گھروں ٹریا ہم 18 ݙینہیں دا ہا۔ سلامت رہو۔ سوہݨا پرسہ سے۔ بسم اللہ چاچا، میرے نال بسم اللہ۔ مسافر، بھیݨیں، ݙو جملے انہیں سݨے نا، میں اپݨیاں بھیݨیں کہیں ٻئے جنگل اچ گھن ویساں۔ چھوٹے بھرا وݙے کوں آکھے، او 32 سالیں دا جوان ݙیہدا پئیں؟ اوں آکھے، ݙیہدا پیاں۔ 18 سالیں دا ݙیہدا پئیں؟ اوں آکھے، ݙیہدا پیاں۔ اے 13 سالیں دا ݙیہدا پئیں؟ اوں آکھے، ݙیہدا پیاں۔ وݙے بھرا چھوٹے کوں آکھے، یار، اے مرد میکوں جوان ہی قافلے دے کیوں پیا ݙکھیندا ہے؟ اوں آکھے، ذرا غور کر نا۔ اوں آکھے، ݙیکھ گھدے۔ اوں آکھے، کتنے تھکے ہوئے ہن؟ اوں آکھے، ٻہوں تھکے ہوئے ہن۔ چھوٹے بھرا وݙے کوں آکھے، ول غریب دے خیمے سوچ تے پٹاویں، جیندے مرد اتنے تھکے ہوئے ہن، ایندیاں بھیݨیں کتنا تھکاں ہویاں ہوسن۔ واہ واہ، بسم اللہ، مولا صاحب۔ میں نوکر، بسم اللہ، سلامت رہو، میں نوکر۔ اچھا، میں آکھ ݙیندا بھائی جان، میں نوکر ہاں، اگر بسم اللہ، جئیں قافلے دے مرد اتنے تھکے ہوئے ہن، ایں مسافر دا بھیݨیں کتنا تھکاں ہویاں ہوسن، ایندے بھیݨیں دے خیمے نہ پٹا، کوئی طریقہ سوچ، کوئی طریقہ۔ ہݨ وݙے بھرا ہک طریقہ سوچے جو معاوضہ ہی زیادہ نہ گھنوں، اے تھکی ہوئی بھیݨ دا خیمہ ہی نہ پٹے۔ اوں آکھے، مسافرا، اگر پیسے نہ گھنوں، توں بھیݨیں دے خیمے پٹیندیں؟ اگر پیسے گھنوں، اساں مطمئن نہیں۔ چلو ایں کر، جیب اچ ہتھ مار، ہزاری، 2 ہزاری، جیڑھا کجھ چائی کھڑیں ساکوں ݙے چا، اساں گھن گھنسوں ساݙا نصیب، رقبہ اساں تیݙے ناں کر ݙیسوں، اساں سوچیسوں اساں پیسے زیادہ نہیں گھدے، توں اپݨی بھیݨ کوں آکھیں میں رقبہ مل گھن آیاں۔ اگر بھیݨ بھرا دے رقبے اچ ٻیٹھی ہووے تاں مطمئن ہوندی ہے۔ بھائی جان، اڄ مرشد سیدزادے تہاݙے سامݨے ہک لفظ آہداں، بھیݨ دا کروڑ روپے دا احسان ہووے نا، بھرا بھلا ݙیندے۔ بھرا دا احسان 100 روپے دا ہی ہووے نا، یعنی ایسیاں بھیݨیں ݙٹھیں جنہاں ݙو ݙو مربعے بھراویں کوں انتقال کر ݙتے نے پیو ماء دے بعد۔ ہاں، بھرا احسان بھل ڳن۔ میکوں غازی دی قسم ہے، او بھیݨیں ݙٹھیاں سے، جیکوں ایہو جہی چھوٹی وستی اچ نا بھرا 10 مرلے زمین ݙتی ہے نا، تے او بھیݨ اوندے بھرا دے رقبے اچ ٻہہ ڳئی ہے۔ اللہ اوندے پتر ودھائن، اللہ اونکوں ٻچڑے ݙتن۔ اوں پتر دی شادی کر تے برات جو گھن آئی ہے، نونہہ کوں کھڑی آہدی ہئی کہ اے جئیں مکان اچ تیکوں میں پرنا آئی ہاں نا، اے رقبہ میکوں وݙے بھرا ݙتا۔ یعنی واہ واہ، بھیݨ بھرا دے 10 مرلے نے۔ ہݨ سݨو، آواز آندی ہے، تیݙیاں بھیݨیں مطمئن رہسن جو بھرا دا رقبہ ہے۔ اڄ ایں علاقے دے عزادارو، میں ݙساں چا، قسمت حسین دی بھیݨ دی، ہر بھیݨ بھرا دے رقبے چ ہووے تاں مطمئن رہندی ہے۔ اے ایݙی نصیباں آلی ہئی۔ آکھاں چا، اڄاں 8 ݙینہہ نہ گزرے ہن تے قاتل برقع لہائی کھڑا ہا۔ کیا بات ہے بھائی جان، تساں سئیں دی غربت تائیں پہنچ ڳئے وے۔ میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ اے حق بݨدا ہا۔ ہر پاسے بسم اللہ سئیں، ہر پاسے کوک اٹھدی پئی ہے نا۔ ہݨ میں محنت دے ݙو چار جملے ٻئے سݨاوݨ چاہندا۔ میݙے آقا فرمائے، میں ایں رنگ اچ نہیں زمین گھندا۔ میݙے آقا فرمائے، اے 9 میل مربع، اے چھوٹے ٻالیں واسطے لفظ آکھݨا چاہندا، اے 9 میل مربع اگر کھول تے پڑھوں نا، اے بݨدے 36 میل۔ کتنی بݨدے؟ 36 میل بݨدے بھائی جان۔ میݙے آقا فرمائے، 36 میل دا رقبہ اگر آباد ہووے ہا تاں کتنے دا ہا؟ اوں ویلے انہیں آکھیا، مسافرا، 10,000 دا۔ میݙے آقا فرمائے، اگر ایندے وچ باغ لڳا کھڑا ہووے ہا تاں؟ انہیں آکھیا، 20,000 دا۔ زمیندار آہدن، تریجھا سوال ایسا کیتس کہ تہرقان دموعہ، اوندے اپݨے ہی اکھیں وس پن۔ رو تے آکھیس، تہاݙے لڳے ہوئے باغ اگر پھلدے کھڑے ہوون ہا تاں؟ واہ واہ، اگر تہاݙے لڳے ہوئے باغ، میں نوکر ہاں سئیں، سلامت رہو، میں نوکر ہاں مرشد۔ میں اچھا دہرا ݙیندا بھائی، تہاݙے لڳے ہوئے باغ اگر پھلدے کھڑے ہوون ہا تاں؟ انہیں آکھیا، مسافرا، ول کوئی مسافر نہ گھن سڳدا ہا، ول کوئی راجہ مہاراجہ، کوئی زمیندار نہ، بلکہ کوئی بادشاہ یا کوئی نواب آوے ہا۔ میݙے آقا فرمایا، تساں کیڑھے بادشاہ دا راہ کھڑے ݙیہدے وے؟ دل دے گہرائیں توں رقبہ میکوں ݙیو، میں واہندے دریا دی مݨ تے وعدہ کریندا، میݙے خیمے ڄلو، میں 60,000 دینار دام بدام تہاݙی جھولی اچ سٹیندا۔ جݙاں 60,000 دینار دا ناں ہے نا، وݙے بھرا دا عمامہ مٹی تے ڈھٹھے، عرش آلے پاسے ݙیکھ تے آہدے، میݙا اللہ کیسا مہمان بھیڄا ای، امتحان بݨ ڳئے۔ میݙا مولا، اساں پیسے نہیں گھندے، 60,000 سرمایہ۔ وݙا بھرا روندا ہویا پچھاں ٹرے، چھوٹے بھراویں دے ذہن جو لالچ ہے نا، چھوٹے بھراویں جھولی جھلی اے، مسافرا، اگر مرضی توں پیسے ݙیندیں تاں چا وا، رقبہ تیݙے ناں کریسوں۔ وݙے بھرا مڑ تے جو ݙٹھے مسافر توں پیسے گھندے پن، وݙا بھرا ایویں ہے جیویں جھک ݙو پاݨی آندے، بھراویں دی جھولی اچ ہتھ مار تے آہدے، یار پیسہ آوݨی ونڄݨی شے ہے، غریب کوں لٹو نہ، ایندیاں بھیݨیں نال ہن۔ غریب کلہا نی، غریب دیاں بھیݨیں نال ہن۔ جݙاں میں آیا خیمے دے ٻاہروں نکے نکے ٻال ودے کھیݙدے ہن۔ غریب، میں نوکر ہاں بھائی جان، آواز آندی ہے، میں نوکر ہاں بھائی، غریب دیاں بھیݨیں نال ہن، متاں شام ویلے بھیݨ پچھیس چا وے میݙا مسافر بھرا وا۔ واہ واہ، کیا بات ہے بھائی۔ ہک محنت بھائی، میں تھوڑی جی محنت کریندا، چونکہ مصائب وچ محنت ہوندی ہے، منت نہیں ہوندی۔ میں تھوڑی جی ٻئی محنت کریندا، جیویں سئیݨ خیرات عطا کریندی پئی ہے، ہو سڳدے ݙو آنسو ٻئے وی میݙے حصے دے آ ونڄن۔ ایں آکھے پیسہ نہ گھنو، پیسہ آوݨی ونڄݨی شے ہے، غریب کلہا نہیں، ایندیاں بھیݨیں نال ہن۔ میݙے آقا فرمائے، میݙے خیمے آؤ۔ اے آہدن جݙاں اساں نورانی خیمے اچ ڳیسے نا، ترائے اساں ہاسے، ترائے او ہن۔ آکھے درمیان اچ سردار ٻیٹھے، اوندی کنڈ پچھوں ݙو شہزادے ہن، ہک 32 سالیں دا، ہک 18 سالیں دا۔ پہلے پہلے میݙے آقا فرمائے، اکبر پتر، بیٹا، ونڄ پہلا 10,000 چا وا۔ ایݙوں اکبر ٹرے، ایݙوں چھوٹے بھرا وݙے بھرا دے مونڈھے تے ہتھ رکھ تے آکھے، ذہن اچ ٻلہا گھن، مسافر دے پتر دا ناں علی اکبر ہے۔ غریب دے پتر دا ناں۔ اے پہلا راز ہے بھائی جان کربلا دا۔ 10,000 دی گنتی پوری تھی ڳئی ہے نا۔ ہݨ او جملہ او بندہ سمجھسے کہ غازی مولا ٹرے ہن، آکھیا نے میں نوکر ہاں، وستی اچ پہنچے ہن، آکھیا نے میں نوکر ہاں، انہیں سرداریں جو پچھا ہا، آکھیا اس میں نوکر ہاں، او سردار ہے، میں اوندے دروازے تے اوندا پرچم چا تے پہرا ݙیندا۔ انہیں دے ذہن اچ ہا، اے شہزادہ پتر اس، اے جوان ایندا نوکر ہے۔ او ویلھا قیامت دا ہا۔ 10,000 دے بعد میݙے مولا مڑ تے آکھے، غازی بھرا، ہݨ 10,000 توں چا وا۔ ایݙوں غازی ٹریے، ایݙوں سردار اٹھی کھڑے، ہتھ جوڑ تے آہدن، مسافرا، جیڑھا علم چائی ویندے تیݙا بھرا لڳدا ہے۔ اے جیڑھا علم چائی ویندے تیݙا بھرا ہے۔ میݙے آقا فرمائے، میݙا بھرا ہے۔ آواز آندی ہے، مبارک ہووی، ایجھا بھرا کہیں نبی کوں نہیں ملیا۔ اساں آہدے ہاسے توں کون ہیں؟ آہدا میں نوکر ہاں، او میݙا سردار ہے۔ آواز آندی ہے، غریبا، اینکوں وفا دے سبق کون ݙے ڳئے؟ میݙے آقا فرمائے، جنہیں ہتھیں نال تسبیح نہ پڑھ سڳدی ہئی میݙی ماں، انہیں ہتھیں نال ایندے چولے سی ڳئی ہے۔ بھائی جان، میں آکھیا نا ہا، کوئی سید دعا چا کریسے، میں نہ کراں بھائی جان، خیریت مل ویسے۔ اگر خیریت مل ڳئی ہے تاں ہک جملہ ٻیا ہی سݨ گھنو۔ میرے آقا عباس نے ݙوجھا ݙہاکا آندے، ول میرے آقا فرمایا، اکبر، تریجھا ݙہاکا توں چا آ۔ سیدزادہ، تیݙی ݙاݙی دی عظمت دی قسم ہے، اے جملہ میں محرم وچ ایویں پڑھداں، لیکن اڄ میݙا دل کر ڳئے، استقبال محرم دی مجلس ہے، اے وی مخصوصی دے منسوب نال مجلس ہے، میں لفظ اونویں پڑھداں جیویں میں محرم وچ پڑھداں۔ تریجھا ݙہاکا اکبر چا تے آئے، پیو دے احترام وچ جناب اکبر ایویں جھک تے پیسے ݙیندے پئے ہن نا، تے ہوا دا جھونکا آئے تے نقاب ہٹیے۔ وݙے بھرا چھوٹے کوں آکھیا، غریب دا پتر وݙا سوہݨا ہے، مسافر دا پتر وݙا سوہݨا ہے۔ جیڑھے پیسے چئی ٻیٹھے ہن، ولدے حسین دی جھولی اچ واپس کیتے نے۔ میݙے آقا فرمائے، زمین نہیں ویچݨی؟ انہیں آکھیا، زمین ویچݨی ہے، پیسے نہ ݙے۔ میݙے آقا فرمائے، رقبے دا رقبہ گھن ݙیواں؟ انہیں آکھیا، رقبے دا رقبہ ہی نہ ݙے۔ سونا ݙیواں؟ سونا ہی نہ ݙے۔ میݙے آقا فرمائے، چاندی ݙیواں؟ او آہدے، نہ چاندی ݙے، نہ سونا ݙے، نہ زمین دی زمین۔ میݙے مولا فرمائے، کیا منگݨ چاہندے وے؟ آہدے، ساکوں رقبے دے وچ پیسے سونا نہ ݙے، چٹا کاغذ منگا، ساکوں ہک معاہدہ لکھ ݙے، ہک سال برابر اساں سویر دی نماز پڑھ تے نہر علقمہ دے کنارے تے کھڑسوں، توں اکبر ٻاہر گھن آویں۔ ساکوں پیسے نہ ݙے، ساکوں اکبر دی زواری لکھ ݙے۔ حسین کوں رقبہ بھل ڳئے، حسین خیمے وچوں ٻاہر ڳئے، اچے ٹٻے تے چڑھ تے مدینے دے منہ کر تے آہدے، اوئے میݙی نکڑی دھی صغریٰ، آ ݙیکھ کربلا اچ لٹ پئے ڳئی ہئی، جیندے پیریں کج کج ٻیٹھی روندی ہے۔ اللہ جا حوصلہ بھائی۔ واہ واہ، مولا سلامت رکھے۔ بسم اللہ۔ بھائی جان، آخری سوغات غم۔ تہاݙے حق اچ دعا کر کے 40 منٹ مکمل ہو ڳیا۔ میں اپݨے واجب الاحترام سیدزادے کوں منبر ݙیواں۔ پیسے ہن، انہیں گݨتی شروع کیتی ہے، 20 دے بعد 21، 22، 23,000، 24,000، 25,000، 26، 27۔ زمیندار آہدن 27 ڳݨی ٻیٹھے ہاسے، اڄاں ترائے ڳݨ ہا۔ اے آہدن زمین پھٹ ڳئی ہووے ہا، اساں زندہ درگور تھی ڳئے ہووں ہا، ساݙیاں اکھیں نہ ہوون ہا، ساݙے کن نہ ہوون ہا، نہ کجھ ݙیکھوں ہا، نہ کجھ سݨوں ہا۔ لوکیں آکھے، ہویا کیا؟ انہیں آکھیا، یار، اساں 27 ڳݨی ٻیٹھے ہاسے، اڄاں ترائے ڳݨ ہا، یا اچانک لڑھ قنات دا ہٹے، مسافر دے خیمے چ ݙو چھوٹے چھوٹے ٻال ہن، ٻانہاں ٻدھ تے آہدن، ماما، اماں آہدی ہے، زمین گھدی تاں بھیݨ دا حصہ ہی رلا۔ بھائی جان، میں مصائب فضائل نہ رلاواں چا، آواز آندی ہے، ݙو جعفر طیار دے پوترے ہن۔ میں نہ کراں بھائی جان، ہݨ میں نہ کراں بھائی جان، جعفر، میں نہ کراں بھائی جان۔ آواز آندی ہے، رو رو تے ٻیٹھی آہدن، ماما، ساݙی ماں کوں خالی نہ، میں نہ کراں بھائی جان۔ سلامت رہو، وسدے رہو۔ میں نہ کراں بھائی، میں لفظ آکھاں چا، زمیندار سچیندے ٻیٹھن، بھݨینجے جو آئے کھڑن، ماما حصہ ملیندا ہی ہے بھیݨ دا یا نہیں؟ میں ݙو لفظ ہن، ہک لفظ بݨا تے پڑھدا پیاں۔ جݙاں حسین مولا چپ کر ڳئے نا، نکے دا ناں محمد ہے، وݙے دا ناں عون ہے۔ چھوٹا ٻچڑا میݙی سیݨ زینب دا، مامے دے کنڈ پچھوں ول ڳئے، علی اکبر دے ہتھاں دے بوسے گھن تے آہدے، اکبر آ، مامے میݙی تاں نہیں منی، میکوں میݙی اماں زینب آہدی ہے، ماما حسین تیں نال ٻہوں پیار کریندے۔ چلو مامے میݙی نہیں منی نا، توں میݙی سفارش کر، اماں دا حصہ رلاؤ، میں تیں نال وعدہ کریندا پیاں، اساں رقبہ ونڈݨا کائنی۔ جیڑھا سمجھسے او روسے نا، میں نہ کراں، چونکہ جݙاں گھروں ٹریا ہم، میکوں ابے آکھیا، توں جیݙے ویسیں تیݙے رقبے ہن پئے۔ میݙی سیݨ تیݙی کربلا اچ بھائی والی پڑھی ہم تے لٹ پئے ڳئی ہے۔ میݙی سیݨ، میں انہاں دی زواری پن تے جملہ پڑھداں، اے تاں نکا بھرا ہے نا، جیندا ناں محمد ہے۔ جݙاں حسین لجپال دے رعب امامت توں اکبر اڳاں تے نہیں ودھیا نا، پچھے عون اڳاں تے ودھیے، ایویں ٻیٹھے جیویں نمازی تشہد اچ ٻہندے۔ حسین کریم دے سامھے اپݨی نکی جہی پڳ لہائی ہے، ایویں مٹی تے ٻہہ تے آہدے، ماما، میں تاں تیݙا نوکر ہاں، اے جیڑھی پڳ چائی ٻیٹھاں نا، اے جعفر طیار دی پڳ ہے۔ ماما، اے پڳ تیݙے پیریں چ رکھ تے پیا آہداں، میݙے نکے بھرا وعدہ کیتے، اساں زمین ونڈݨی کائنی۔ ماما، تیݙی ماء دے خالی ولݨ دی قسم ہے، زمین ونڈݨ پرے دی ڳالھ ہے، توں اماں دا حصہ ملا چا، آکھسی تاں میں تیݙی کربلا اچ مرساں ہی کائنا۔ ماما، میکوں قبر دی جاہ ہی نہ ݙیویں، نوکریں دے جنازے چاویں، غلامیں دے میت چاویں، میݙا جنازہ چا۔